الزول إيثال يوث الزول إيال يون أقلا نوالي كونيد أقلا غدي ثدات بوين تي في تدولت بوسا تسجيل تاكيني غادي لي غافامان توكنت ولا أقلا غاساكيني 30 يوليو 30 جويي 2021 أمان ذي ثموث خصن أطاس خصن أين دين درنا ياس ثاوني تقريحا الكوفيد كيني نسالم كان اديلين يسالنا اديلين تساويلات ارزدات لكن نساعدي تسوى ثقي قريحا اكن يواثا اثايا هي غنفكينا ساكيني الحرمه ديك مثلا مالك عبد السلام الزول في الزول في الاول الزول في الله سلمي ثام قران يمد الرياضي تغرير نسولك كيف ندقلي ذا كينيا بدا مالك كنت ثورا نتسا إيجلان دا سلواي دانا فقرو لابوراتوار بوامان دي تزاوث نتيزي وزو دا مالك سان دكتور دونك ذو بوامان لوك بواشال هكا دا مالك ساتاس يتسوى هذا التست ولا فين كاي يظهرون لما بغا سوا الناس ديال امضيق ديك مورث نتسا يتيتيني عطاس دانتي دو برجا كي تقصفت هذا غادي يوام سلايا الساكينين الثمن تسوى ثقي بوامانيك خصن يعني تيكيت افو برجا تخسفت ما الا اسبوع ساكيني نزمار انا وضع ارشتوا ارشتيرس ونتفادى على نطاس دا مالك زمر كتفكر ولا في الساكينية امشي نتسيدير دينا دي ثمورث ما خصنا تسوامان امي كا غادي ياف الساكينة قلا 30 يوليو داك قلا غيغوشت امشي باش سبتمبر اكتوبر امشي تسوالف امشي ثلاثة ولا في بوساكي مثلا قلا ما كدنا هذا نبذو وتينا على وما نجريو فور نبذو مي الشتوى تسوي دمان تسلين الفراون مفسين كفورنا يتسكد دمان اما العوان صار اما يثلي وين غانا دي ناب ياك ذو باراتي تشاشر اسكو ساكيني شتوى كيني خص طاس ما نحسب سي جونفي غير ساكيني نسعى بلوس دو 60% دو ديفيسيت نسعى راه كفور مليح لا فان نوفمبر يكون ديسمبر بعد ديميرن اون غيان يو يرنا اسكو سني عندنا كاين اذا ديجا يسعى ان ديفيسيت سيمانيس سكيفيو تقول لنا راه لي ستوك اما الكباراج اما انا ديفكن دي ثليوا اما دي لي ناب باش تفكن دي فوغاج مثلا نسولي ذا كيني البراج دو تقصبت اما كاين لا الساكي لو 30 جويي مثلا يصب مليح اقلاق دي لا بريز ثنكاروث يقلن دي الفون دو باراج الدوله بريز لن ومالكم سالم بسم قران دونك لا اكاسورا زما دينا لا شطح بوامان دمال كيكا نسعى presque une vingtaine de millions de mètres cubes غير واسع دمالك وقبل انا عندي ولا فين كما التاكيد تفهم ذا الكليه يوث نروح حريش امانه كيني غاسك ما نكمل هكا كيني غاسك الا كنخدم في ليسان فمان نو اماكن ولاش داشي لا هو كونتخير خلاص ساعه شويت وما كان شويت كان ندى ما تسيلي واعا ما ذي فراج غنا البراجاكي يخدم ما شحال ثلاث سنين يتسكد امان الوغ كفور ولاش طاس يفكا امان تيزي وزو يفكا امان يبو مرداس يفكا امان الجزائر لان ومان معناها قاس نشوح يوكني غطفن اكاس سواطاس اما كنوني زعانا 10 ريتات بومان ما يتس كلس ريتلا قاس تفط 10 ايام ميتس كل سنه اللي ثلاثه استفدت 5 ايام كان يوكني نسمغور الوقت الى قد نسنغس يعني نجبد خبارات تلميذ هذاك الساعه ديالتي ولا فين هذا ماليش ما تبغي هذا تنوالي داكي نتوالي عباره ما كاين لا الساكي نسعى سبحان الله كيان كليني دهن ونلقى الناس
لا تور دو بريز تولي سوفل لا تروحوا ندوى من الماكنه دالين تشمل اون بليزيور نيفو دو بريز بوامان تاع داين تروحوا نقوداس باش تدور على ستاسيون بومباج سينا كاع انت على ستاسيون دو تريتمون لو تريتي ما تسينا تصبون تشكعنا مان اما غير عزوكان تيزي وزو درع بن خداع روح كاين ربي مدس اما بالجزائر تروحوا تصبون وحسن سون انرجي دونك زعما عندما كنا ثاقيني ولا ثاقين الساقي تيدن ثاقينا تاقي بو ثاقيني يربح زعما كان غاديني هذا النيفو عندك كان ولا شوك الحشيش وين النيفو ماكسيموم ينس ثاني يصب مليح مليح يعني لما بريد اني قديم يتسوين غير هذا هو الكاكي وها وين بريد نتوما تنشوف وين بريد يتسوين ثاني تعدى ديالنا نورمالمون الا ريستورون لا شغل في الفيرما بريد عداين لا روت ناسيونال 30 سقام مثلا عبارة نتولي تيد سي قريب ساعدني نتولي عبارة زعما كيصب مليح اش بحالني وكنتوالا نورمالمون يتشور زمان الساكيني مثلا يصب سواطاس نصوم une quinzaine de pourcents. مثلا نتولي غادي غنا بريد اللي تروحون غرسا خوخ يوك نورمالمون ديكاتره لا فلاش الا ريستورون البار نقنص البار مع الزام شغل تدار تاكني دينا الا ناكس دواما اثناء ثوره تبان الفضل دينا واكيني الا دواما انا كي وي الا دواما انا كاش تلقى اللي ديما كنا ندا مدينا الماكسيموم دواما الماده كي الماكسيموم يعني يروح الدواس سمح لي كان اسمع راه كانت كني سمح لي كان يتمثل دونك واكي ذا كيني فغا ديال المدى ساوناكي هكا اي مدى ساوناكي اوكو اشتاقيني اوكو يدرم غم تومان يربح هذا كاين تقولي اغلي عندها ديبوز ومان قنص لا كو دو باراج عندها كاين لا زكزاو نورمالمون يتشور زمان عندها كاين لا شبحان دوينوك النيفو ولا زكزاوني قيدم وانا اريد شو دا ساون اللي شو دا ساون دينا لا ليميت ماكسيموم بمان اثنا صبن مام فيرمي ولا شو كمان اثنا صب لا فلاش لي شوت داك السر الا شغل ينو خام صب شوت داك السر داك السر تكون تستمر شويه فوالا الا ساليت شوات انا ساليت شوات ساقل كان عند دقيقه وين لا ليميت بمان ما يشار ماكسيموم ماشي ميسيت ولا في ليميت صوت ولا فايق تقول انا يقن ولا غير لين سود دقيقه تقول واقيني قام البارني عندك النيم كيدنابين معطوب هذا لا ليميت بمان اسقر لي انا شويه كان يا بتي فيلي دو تصور نشوط بمان كوميم سي تاخوخ هذا البارني معطوب ما يتشور ومان تو سا انواي تلقيت ولا في الجيض اللي غدا مالي قبل يظل تساوي 20 يوليو 2021 هكا سوا اما انا مدنا وين روس كواسي عندي لنوامان يوليو جويي امان اما هذاك كيقولوا فلونا النيكوايا قلت لي نبدو غير عدان خماكيني الا غم توام نبدو غير عدان غم توام غم توام تلميذ مقرات دونك كان سواليات مثلا تاكي انا سي لا ميم دا شو كان سوالي البلون دو عندها يبدا البلون دو الفيرس نورمالمون للومان اسكو سيقولش دونك هكا دونك محسوس بزاف ديال هكا وكيد خمنيها في المعطوب ديال الحاج انا قاص نكون البار المعطوب عشان البلون دو دي دو غرام لان نتولي غير زدات تاكيني لان نتولي غير زدات مثلا بريد اللي قديم الزيك تسوي مع تاخوخ مثلا يبند مما تولي الغاشي تروح سكريا صونا مدينه هذا النيفو بومان ماكسيموم
غادي تتساوى. ثقيني تسافي ديال تدا مالك تفاصيل نتعدي باش كان قبل نهضر في اللاس البرازه كي خوص كان منصوب غير وسيف نسباو نولي ثقي 23 مارس تزل ومن صديت كلا فيديو كده هناك مثلا ثقيني جوهني السيخوم الدور مثلا امك اسيف نسباو لو 23 مارس تزل ومن نقراص من ومن نسباو قنا كلش امان هذا نسعدد الفيديو كي باش نسنعد باللي لان ومن ديال السباو سواطاس لو تاكسبت السيفيدي ازدي تسوينا من نعيسين تروحوا عندها من تروحوا نوكسي الجمعه سي قضيان توسيف تصوضن غير باراج مي السيفه كيديروا عن سكاع الزوغان دوك سميش لي غاكين بوهير فريحه يتصوت غير ذاكينيا تسزل نتقس ومن سواطاس وكي ديما غرسا ابدا مالك ذاكي تبغي ديني غمان انا كنتروح هنا الوغ كو جونفي فيفري كوم مارس كينيا ولاش غفور مالغري ولاش غفور السيف يسعى امان عارف باللي نزمر انا وين امانكيا اثناوي انا تالي سبارج نتقصد كيرفع انا في طاير ثقي سافي ديال صايغ هذا hadith Guinée, c'est un bassin qui a été réalisé dans le Rif Cheikhoum 2, Rif Bessif, c'est Baou, Tchachar Abbasanagir, c'est Guinée, Pompéaman, Tchigaïthen, Rar Tqsef. Heureusement que ce dispositif a été réalisé. Drous, les quantités mais il existe déjà. Il a pu donner un peu d'eau pour alimenter le barrage de Tqsef. Donc, regarde, Malik, Zaman Sidao, Wagini, Lina Unix Gayadan, lors des marins, c'est pour mettre à Kagini un petit bassin, à le bassin, Gadaou, ma Saman, si c'est là, ok? C'est là, c'est ça. Je crois que c'est comme là. هذا نعم السباوي يسعى عمان لقينا c'est début avril صور الوامان سي غيني انا بومبي امان باش كنا انا تشار للسباو هذا القناه ترقى غيني تسوي تشار انا وري غير زدت صوره لي فوتو هذا مالك يعني زعما كان هو استمنت وغيني سيكل تام زواروس يدخل من القديشه كاين في الساون دامان السباعه كنا دات تشار نتاع قصير راه كيتفهم ماشي اللي كنت تخدم كان الراي يرفع طبعا الراي قلنا خدم اشتاقين عيني لها لاس قسم زوارو يرفع يتخدم وانا موا هذا السيف السباو ثقيني سمنا ياكي يسعى مازال خاصك كيني قناط بنبدو يسعى امان ولا ولكن السباو كاكي كثوره ثقيني لندي قاعد يعني انا انواع توجور سيخم دور وقبل بسنة انه كان يرفع هذا ثقيني باغ كونتر ساعه على 4 سيمان le début juillet هذا من ديال السبا شوف انا كنت نتفاهمها لا عندك يحبسنا مان بحباس قيم الومان الفيروس ومعد ارنود كان عرزدات اثنو باساني توجور ولا سقلين وكذا باساني سقلين شارم ولا انا كان ولا سي لو ديسبوزيتيف دو بومباج انت ولا لي تيوب زغاران c'est des tubes pour un petit peu supporter le choc des retours de pression quand c'est un coup de bélier يوك ثانك شمن يقودس avec les pompes داخل البامان جبنا من شي كاع انت غير تقصد انه كان مثلا باساتين avec le canal اللي تسوين امان تنتولي على سيدي بلوا زات المكين
Mhm. Justement, c'est un pompage qui est fait كان نوليو مليح لا اون ديك زاد فينا كاين وغندوى مان اون ديريفي امان دي كيني دي ثرقايا اي اون بلوس نسبومبي د كاسيف كاع دامان غير ثرقايا تساوي غير الكنالين ولا قبل الكنالين يتساوي امان غير الباسا يابا رواقي كيف تينا هاثن ذاكينيا دو بومبي يدير النون الكانال هاثن يجبد كمام لي بومبي كينيا دي كاسيف هو كني الكانال غادي يسلحوا سواطاس هذه يتشار مليح باساني كنا مع الزداد كوم كوا ثاكينيا سي 19 ايام لا فوتو وي يربح دونك جويي بورتون كل شيء كفور واش عمل محسوب مازال ما انا كي ورا تجبد دائما السباوه لا فوتو من قبل ساعه 3 ايام لا ديباسي 4 ايام ثقيل ساعه 4 ايام لندي ثقيل ساعه ان بلوس دون سيمين يربح هات انا جبد دمان كاسيف لا كان سيد المغرب نولي نسعى نديك الفريناكي هاد سنه نديك هكا في بارين اسيف باش كنا تشجع مان الديغي مان دون لو كانال بلوس لو بومباج داكي يربح هسن امان تروحوا غير الكنال كاع يساوي غير باسن يقول لهم باز محسوب هنا باسنا كيني قلنا نقفل باش نروح لنا القصف 14 ثم عملني غادي تجيب ديك باسن يتصوض اثناء لي كوندويت يتشجع دائما داخل وباراج اثناء نقرا داخل لكن كشمت سا باراج نورمالمون لو نيفو باراج وكيف نيفو مقران افيك ليفاكاتور دو كرو مولد ومان سنيك البيطون ياكيني تروحوا نفرن ومان يتديبورديو الباراج علاش نبوي دامان سي تخسف نسبوبي ثنيد داخل الباراج يربح داكور شو كان دروس يقود ساكي خدمه اون اري بو تيغيت ولا مسكلينا لا فيديو نيا 23 مارس عطاس بومان مالوغوزمون لي سكي تي رياليزي دروس يقولوا منا باللي نزمر نشوف عطاس بومان فينالمون اثنا خاص الساكينيا لو 30 جويي لان ومن ديال السباو يربح صافون امان ندي روح نسلسباو سوروغ نتناكير يتشرب بعض شو كان لي كونتيتي elles sont pas très importantes par rapport aux capacités au potentiel du sebao معناه دونك تجمع داباس دروس بارابور اسكو فاشو نزمر نجم الفضاء دينير زمر ما الجمام وغربايه نزمر لقاي دوبي لو موا دو جانفي حتى دوبي جانفي نهضر هكا الا قد نجبري نستومبي le projet il a mis un peu de temps la réalisation elle a été exceptionnelle on félicite tous ceux qui ont participé en un mois خدمني قوداس le bassin ولا le pompage en un mois c'est vraiment quelque chose d'extraordinaire qui a été fait par une société étatique considère et on les félicite pour ça. ثقيل سالي ديالو تدا مالك ثقيني ثورا نراتب باش نولاد نسنعات باللي لو 23 مارس صوض نوامن انا ما نغلب حاجه كيني غطرف ندلس نقرن ببراك ثقدم صوض نوامن هذا تكلم فيديو كتوريك باللي il y a plusieurs millions de mètres cubes يتصوضن par jour غير البحر دائما ندي عدان ديال السباوس قليل صوضن هاثن سيف السباو بزاف كنا نتولي عيني لا نسميك دلس شحال بما نديك تصوضن تروحوا نغل البحر الا قد نروح نشوط بما نغل البحر مي تسوى تاع غينيا تعار on aurait pu récupérer la Guinée on a mesuré pratiquement 2 millions de mètres cubes que ça donne IOS
غير البحر. انا جا نروح عند مليون غنينا الباقي غنتفضيه انا وسوون غنشكع صباح ناضي لنا. زمرا الدنيا تبدا مالك اسكواس يدي تدون اسكواس يدي تدون ما تجمع اوغير بوياكي نهضر ابخي بلي يربح البروجي اللي كنت واخد من مزيان يوسف سيدي الدون هذه يوم مثلا اماني دي تصوضن تلاقيني ساعه ديزان دو جور مود جويي اماني تصوضن غير البحر لاقي سداو البوليك تروحون غير دلس باش تروحوا غير بومرداس. هذا شحال بمان إلان لنا أنه كان على زداف اسكواس محايا كان ناقص هذا أمان يتصوضن غير البحر أنه كان هذا دانت لوتر فيو تصوضن ومن غير البحر هذا البحر زداف لكن زعما يقول نسبسي باو تروحون على البحر الهان يعني هذا تورا ذاكيني البحر هذا ذاكيني على غوش يسباو ادغوات. هذا شو كان نخصن في ثاكيني سي مود جويي نخصن ومن يتصوضن غير البحر سكيفي سي كريي ان كوردون دونير شغل مباراه كنا البحر تدقير اسيفي تدقير جمع عند الرمل. Il a fait une espèce de digue naturelle. تخدم هكا يتماس شو كان مثلا البحر ما كنا غادي ديالي كاس الموجه يتعدى سنيك لا ديغا كينيا ناتورال كيفي اماناكيت صغار مليحين. اي وي il fallait faire une digue réalisée spécialement يوكنا الملاح وديك التماره نسعو اما نوكن ولا سقلين هذه دمان ونملحها كان غزاف نيرك حاجه كون نخصها اسم غراس ترى ذاكيني سنعتد يون البير اثن لن ومن دقس وكسار مي ويسعى لا بومب باش كنا نجبد مانيس وغاد انوثا غاد تسنات اثن الفرج ذاكيني يقرب غير عندك نقد لا ديك نسوي اون ديريف امان دي الكانال نير جوسكو باسان يقرب غرس لقى ils ont commencé à le nettoyer ils ont commencé à le nettoyer mais n'ont pas placé de pompe. سورة نغال غير براج أسا أثناء مكيف نتولي إلي تخبا ديرنا يمكن تزوميض أنولي بلي أثناء on est en train d'installer un système يمكن غادي نبومبي أمان maintenant سوق براج هثنا يقوداس سوجد يقوداس أنو لا سويت هذا زرزاف أنا نغرزاف لا فوتو النظام أثناء on est en train de réaliser un dispositif avec des conduites qui vont être mises sur une barge flottante. À tel point que la prise donc on sera obligé de mettre des pompes sur une barge flottante et on va pomper les prises d'eau. Le dispositif est en train de se faire. On va les féliciter. Il a fait 40 degrés à Tizi Ouzou. On avait 36 degrés. Arbar, de repos, et bien ça travaille. Le verre guinéen, c'est la barge flottante. Elle flotte sur l'eau. Elle tient la conduite qui est préparée. Elle est un flotteur. Sur la barge guinéenne, sur les côtés, on voit Zgorna guinéen, les pompes. nous كان غزاف باقي ثلاث ساعات دقيقه entre guillemets زمرد نينو كدو على الفير كدو على الفير هكا جوست au passage اني لنا كان à droite شبحنا guinéen guinéen c'est le ponton qu'utilise le club nautique qui est installé les gens est-ce que c'est bien il n'y a pas d'entraînement ni de compétition nautique.
Sinon, il y a un club nautique de Guinée, de la base nautique de Taxi, avec des sportifs qui se préparent. D'ailleurs, il y a une fille qui s'est préparée, est-ce que c'est Adel, toute l'année. La Guinée de Tokyo, elle participe aux Jeux Olympiques. Elle s'est entraînée, est-ce que c'est Adel, toute l'année des Taxi. Les salils, hein? Une des pompes qui doit être suspendue de la bâche flottante. 16 plus 5 pompes, c'est des pompes immergées, plus des pompes que l'on va suspendre. Que l'on va utiliser, plus des flotteurs. Ils vont plus flotter, donc on leur met des flotteurs autour pour qu'ils restent en surface. C'est ce qu'on appelle la tour de prise. Une fois que tout le dispositif, les pompes, la bâche flottante, les conduites, elles vont être réalisées, elles vont être tractées jusqu'à côté Guinée. Une des prises, c'est la dernière photo d'Evan. C'est ça. Pour le moment, la prise de Guinée, ça c'est la prise numéro 2. Elle va être ouverte et elle se fera dans le système, les conduites, la station de pompage, la station de traitement, les œufs seront traités. C'est un petit peu le dispositif pour un petit peu pallier النيفو تلمو يصب قريبا ناوض السس الجهه كينا لا تورنير لو غون voilà juste de Guinée il nous reste plus que 4 mètres d'eau donc 4 mètres d'eau ادبان لو تروني d'action ومان تيني قلنا نكسل تاكينا غير نكسكشم تنوساونا كاع avant qu'on arrive à la prise la plus basse, le dispositif est en train de se préparer pour que dans quelques jours, pour récupérer l'eau qui est plus bas que la prise. Vers la souhaite date, là, une prise, ce n'est pas une prise, c'est une vanne de vidange. Elle est au fond. Bon, on ne peut pas l'ouvrir, sinon on perdra de l'eau. Donc, le dispositif de pompage par barge flottante et le dispositif adéquat. فهمت الدمالي انت ولا فينا كيفات واقيلا il faut qu'il لا خساره الناس دونك ويقاعد يتابع ويقاعد يتوالين سامتي ولا فين ثوالم السباعون ديال بلاصه ديال لقديش لا يقدشن لكن اما هذا تخصنا لا ماضي ماشي عطاس خاصنا ما هذا تخصنا لا تصوم ما كان دمالي اما خاصنا خصم ديجا خصنا ce qui fait il y a un programme plus ou moins respecté il y a des restrictions les cartes sur un jour sur 2 il y a sur un jour sur 4 sur 5 sur une semaine le dispositif hydraulique il fonctionne mal les réservoirs en attendant il y a des difficultés hydrauliques à surmonter donc c'est pas facile de les ramener pendant 10 سوايع لان كنا لازم نداو الومان 1 heure ou 2 même moins même une demi-heure même 10 minutes بلا كنت صورنا كورس خاطر مزولنا نتفض لنا كل بنيات il y a aussi un comportement civique à souhaiter de la part de la population juste pour remplir une حوايج جاء قيم الومن قادوس يكون ضوضا غير ذاك يسعان la position hydraulique c'est-à-dire ils sont plus bas ولا dernier étage هذا ونغوصن يقود لنا نكسر من ضمن غلق ربنا تنسى الدمالك تص يعني تصيد اكس ساين
سورا دي تمرت القبائل كاينين لاني برج النوية وقد تقصر ذا مقران يرانا وقد تقصر نزرب بلي كيتسايد السرفايا مان الجزائر اسبوع ساكيني مازال يتسرفاي شو لا كونتيتي تسكردينا واش حيدي تشجع كينيا مازال يسربعي. Les quantités sont variables selon تساوي دمان الجزائر تساوي ناس دمان عندنا 3 stations d'usine de dessalement. شو كان سعود des petits problèmes c'est que تقريبا une journée 2 jours 3 jours 4 jours sans fonctionner, ça fonctionne bien. Donc c'est ذاك mais ساعات un problème de volume نجبد تتقصف quelque part c'est une réserve qui est à utiliser pour pallier les manques. Il était question de renforcer l'alimentation d'Alger. C'est aussi des forages, d'autres stations de dessalement, mais ça dépend les systèmes. Donc, on continue à tirer un peu d'eau du taxet. Même si la quantité de sauna on ne pompe pas beaucoup. En réalité, il y a un problème de pression. Parce qu'il y a un manège à Din, la station de traitement. La station de traitement. Il y a aussi des problèmes techniques. Mais il y a des problèmes techniques aussi. Donc, c'est la crise qui nous gère. On ne gère plus la crise. Il y a une qui s'impose. Parce que d'ailleurs, la prise basse, la pression est on se partage à manière égaliser aux autres. Donc, الجزائر كيف تحدى مالك دونك امانه خاصا المحاضره في لها هكا دا مالك المحاضره رغم الى وين نظن il y a aussi la qualité de l'eau. Donc امانه الى نسودا sur une qualité un petit peu moindre, ce qui fait le traitement il est un peu plus élaboré. D'un seul coup, le traitement il va se faire correctement. Le traitement se fait avec des analyses très poussées. Le travail se fait très bien. À l'entrée de la station, il faut obéir à donc, tout un rythme, toute une vitesse de l'eau. Donc, on va faire attention. Par contre, il y a notre problème de qualité. Vide, on peut avoir des petits problèmes qui vont se créer. Donc, il faut tenir un petit peu les conduites en charge. Donc, il y a des dispositions techniques qu'il faut faire. Dommage, il faut gérer cette eau. Il y en a des médicaments qui sont des soins soit Tanagini, يحمل تزدي. Exactement. Le problème avec la Covid, ça fait partie des mesures sanitaires pour lutter contre la Covid. Il y a des يصير ديفاسنيس لقد يصير كي نكون يعني قادوميس خاطر يقيم مرة وديك شمالة من مرة سخنس. Donc ça aussi, ça fait partie des mesures. Il faut qu'on donne un peu d'eau à tout le monde. Mais au moins, ça, c'est l'équité. Elle n'est pas facile parce que les conduites, elles sont ce qu'elles sont. Il y a aussi des malfaçons. Il y a aussi quelques travaux qui ont été faits un petit peu à la va-vite. Et ça va poser des problèmes. Je ne vais pas les critiquer X ou Y, mais c'est comment gérer un élan. L'hydraulique, la CA, la DE, l'agence des bassins. C'est des gens de Milsen, on connaît un petit peu leurs préoccupations. C'est des gens, le reste, ça les dépasse. Donc, la quantité de trosse, et on va la gérer avec sans gaspillage. Il faut que les gens ne s'amusent pas
soit يصير طوموبيل soit يصير trottoir il va arroser les pelouses non nous ne sommes pas dans la période نبدا تبزع زعما تنكر ولاش بالزاكا النيران دا مالك البوديوس يعني تسجيل تمسلايض في التساويلات ويا للديسالمون السيتي زيت ناس الصفون ناس السيلس البحر الفوراج غينيا يعني تيكيت لا ديفياسيون بومان سيباعو تقصف نغالي باراجنا كليان دا ملان اسكواسي دي دون ما ندوق سكاكي ثورا كون ويا ناس سوقي كي يقدشن دك وما كنا دايرين وما ما هاث راه ندهز ثورا ما هاث زعما حال سكواسي دي دون هذه فاس كوساكي الطريقه هذه درنا ثالث مازال فوق اقلاق لو 30 جويي حسب تو الموا دوت ça va pas être facile خاطر ولاش يكفور de temps en temps تي كشويه تكفور mais faut pas trop compter septembre aussi il sera ça في كل même octobre il sera ça parce que c'est عندنا le 28 novembre يدوغني يدفلوني يلهن donc مازالوا تفوق على ثالث مازال زكيرا تسوا ثاقي تسوا ثاقي مازال فلا ما يوثدوك فور tant mieux on voit un petit peu de temps en temps de la pluie sinon le remède c'est شحا بالك on a la possibilité de par bateau un synagogue. C'est une solution aussi, nous l'avons préconisé déjà depuis janvier. Le port d'Alger, il est équipé pour recevoir des bateaux les réservoirs d'Alger. Nous avons le port de Djendjen à l'est de Djidjer. C'est à 100% pratiquement. Pas loin de Djendjen, dans la map de l'ouest de Djendjen, Sina, pompe Aman, propre. Le vapour, les bases flottantes, les bases, ça devient un cadeau, شجع les réservoirs. أمام عندنا des barrages قناص بني هارون il a plus de 800 millions de mètres cubes. Il a le barrage de Tablout, il est presque à 100%. Il était à 100%. Il est débordé. On a eu plus d'eau quand avec les avions, les barrages du centre d'Alger, de l'Algérie. Mais on peut, sinon, c'est le vapour. Sinon, d'autres marchandises, on peut importer de l'étranger. Ça se fait. Il ne faut pas avoir peur de cela. Il faut avoir le courage. Ça a un coût politique, ça a un coût psychologique, mais au moins, il y a beaucoup de pays qui importent de l'eau par bateau. Barcelone est connu, ça a des stations de dessalement, mais malgré tout, ça rend d'amen, à ma connaissance, ça se faisait, mais à ma connaissance, ça rend d'amen, c'est Canal de Provence à côté de Marseille. Il y avait une société spécialisée, toutes les îles dans le monde sont alimentées de cette manière. C'est normal. Donc, prendre les dispositions à l'avance, ça permet de négocier correctement, que ce soit politiquement, que ce soit financièrement. Sinon, faire les aménagements des ports de Djendjen, amène l'un des barrages de Haroun, il y a des tablions. Le vapour, il faut affréter des bateaux spécialisés ou d'amène. Le port, les pompes, ça devient amen, et pomper vers les réservoirs, puis ça fonctionne. Il faut faire une rotation. C'est des choses faisables, hein, c'est pas extraordinaire. Il faut, c'est le besoin
كي ديالو تخدموا لا سوليسيون. كمل كلامك هذا مالك. وزغير ما زبد هو ذاك مسلاي نتا كراي انا مسلاي حملت في الشينيا ما الا لقديش لا ريشيرش سيونتيفيك انا ذي ثموسنين واحد يشاقي بوامان لا جيولوجي يعني ما تسبيه في ثمور تسبيه في شي طوح تدريم ثاكني هذه القديش هذه ونازيه اكني كاني اللي غادي ليا مثلا تولد تاسك تروحون على ليترونجي خاطر نخص شي طوح داك الورما. Les moyens, les universités, elles sont submergées par le nombre. Ça a pratiquement 65 000 étudiants. Est-ce que c'est une université, ça a 65 000 étudiants du Canada? Je pense qu'il n'y en a aucune qui fait 65 000. Tizi Ouzou, et ben là, 65 000, là, c'est pas facile à gérer. On a des problèmes d'infrastructure, de laboratoire. Les laboratoires, tout là, presque dans tous les domaines, les travaux pratiques ne se font presque plus. C'est des petites séances de rien du tout. Les travaux pratiques, ils durent 3 heures. Tout là, ils durent 1h30, une fois tous les 15 jours. Waouh! Former des gens à la hauteur. Déjà, structurellement, nous avons des tares. Structurellement, nous avons diminué. Donc, non seulement le TP de 3 heures est devenu 1h30, mais c'est une fois tous les 15 jours. RNUS, ça ne travaille pas même. Au lieu de faire une douzaine de TP dans le semestre, on en fait 2 ou 3, c'est tout. Donc, il faut faire l'étudiant. Enseignant. Donc, ça, il faut en parler d'une manière un petit peu sereine. Voilà où se trouvent les manques. Un 12 TP de 3 heures chacun. Il y aura 3 ou 4 TP de 1h30. Le gars qui est formé, eh ben, de l'enseignant Sagir. Donc, les chedifk, etc. Les moyens, ou lèche, des fois, un تمغارين المير خاطر ولاش لي لوكو ولاش لي مويان نكوني في النوايا نظن الداده مالك نسالك كوين نظن voilà donc c'est des difficultés des problèmes comme on dit objectifs c'est بلا ما نرميو des histoires de politique des histoires de problèmes entre personnes il faut être 1 plus 1 ودي في كانت 2 خاطر le 1 ماشي 1 le 1 c'est 0,1 fait en réalité donc le 0,1 n'est plus 0,1 c'est 0,2 c'est pas 2 donc nous sommes partis déjà dès le départ au 1 en réalité c'est 0,1 sur 12 séances de 3 heures ça devient 2 ou 3 séances de 1h30 donc on est à moins de 10%. Voilà un petit peu pourquoi le 1 plus 1 il n'est pas égal à 2. 0,2. Eh ben voilà, donc on est très loin. Quelqu'un qui est 1 plus 1 égale 2, c'est pas 1. Il faut faire ce qu'on appelle le sous-détail du prix ou de la séance. الدمالك يعني ما سمحيك زعما كاول استمنت نراك اساكيني ما ولاش لي كونسونطراتور دوكسيجين ان كونسونطراتور دوكسيجين يعني ماشي انت يعني ماشي لافيون ماشي تنفيلتري C'est une pompe et un filtre. Une pompe et un filtre فيها اساكيني انت مبرز نكوني كاع انا ونسينا في نخدم ولاش نكاع نسيو لو كان كني يعني نفكا غزالي في موسنيه نسبباس ماشي دعني راني نتاين بنو من السلاي هذايا ان كونسونطراتور دوكسيجين Oui, oui, oui. Chez Cadenas, c'est un filtre, tout simplement. C'est tout. L'air, il va le concentrer avec l'azote et 78% d'azote. La plupart, c'est l'oxygène, c'est tout. O2. Voilà. Une petite machine. Exactement. Il y a nos machines, ils ont été écartés.
فوالا ويدي سنن عيان ويدي سنن كان صبني فاد من سن ويدي سنن تاسك موسان aussi ils sont partis en retraite. On a mis en retraite presque كان dégoûté عيان روحا. Ce qui fait, c'est la politique par le vide. Les médiocres nous ont envahis. Les médiocres, soit ouais, soit le problème, il est là. On a des gens très compétents, volontaires, dans le domaine de l'eau, l'hydraulique, la DE, la CA, c'est des gens très compétents, c'est des gens très engagés, ils travaillent jour et nuit, وقدنا نصحوا نرى فامي تنسن خدمن شو كان il n'y a pas تاويلات. Depuis janvier, on a eu trois ministres de l'eau depuis janvier. Oui, en février, on a changé de ministre. Il y a quelques semaines, on a changé encore de ministre. Donc, nous sommes au troisième ministre de 2001 de l'eau. Guinéen, ils ont leur capacité, ils ont leur qualité. Bon, on espère que Guinéen va faire un peu plus, surtout que c'est quelqu'un du secteur. Maintenant, il faut qu'il s'attelle, qu'il implique un petit peu tout le monde, qu'il implique les anciens. Qu'on a écarté, on peut le rappeler, il peut faire des choses, faire appel à toutes les compétences, même les compétences qu'il y en a à l'étranger. Nous avons beaucoup d'ingénieurs, ils sont à l'étranger, ils peuvent apporter leurs compétences, etc. ثلمير سدا ماليش ثنزور يعني نزور سيدي ودرا ما كنقارن ثلمير ثم قرانت نسلم وتفتش لدارك تشيني نسلم تكمل القديشيني كاع خدم القديش يعني زدي ثلمير ثم قرانت دمك وزير ما تسوي شو تسوي في الدنيا لا سيرمون نسوها تصلح حوايج الدنيا لان طويل هذا نفلي كما في الليل اما في وليد ديسل ثلمير ثم قرانت الدماليك يالتي كنت ميد نساول ثقاد داخل هذا ثلمير في وزير ديال التفارن أثاني هي ناس قوساكيني أما نزم الحالات خاصة إلى وحاثر هذايا تنمير ثنو صحيح الزول إثال يوث الزول إيال يون أقلا نوالي كونيد أقلا غدي ثدات بوين تيفي تدولت بوسا تسجيل تاكيني ديلين غافمان توكنت ولا ما قلا غساكيني 30 يوليو 30 جويي 2021 أمان ذي ثموث خصن أطاس خصن أين دين درنا ياس ثاوني تقريحا الكوفيد أجيني نسالم كان أديلين يسالن أديلين تساويلات أرزدات لكن نساعدي تسوى ثقي قريحا أكن يوثا أثايا هي غنفقينا ساقيني الحرمة ديك مثلا مالك عبد السلام الزول في الله كدا مالك الزول في الأول الزول في الله سلمي ثام قران يمد الرياضي تغرير نسولك كيف ندقلي ذا كينيا قدام مالك كنت تسلم ثورة نتسا يقلان دا سلواي قلنا فوقارو لابوراتوار بوامان دي تزاويت نتيزي وزو دا مالك سان دكتور دونك ذكوامان لوك بوكال هكا دا مالك ساتاس يتسوى هذا التست ولا فين كاي يظهرون لما بغا سوا الناس ديال امضيق ديك مورث نتسا يتيتينا عطاس دانتي الكبارجا كي تقصفت هذا غادي يوام سلايا الساكينين الثمن تسوى ثقي بوامانيك خصن دانتي كيت افو بارجا كي تقصفت ما الا اسبوا ساكيا الساكينين نزمار انا وضع ارشتوا ارشتيرس ونتفادى على عطاس دا مالك زمر كتفكر ولا في الساكينين امشي نتسيدير ديال نادي ثمورث ما خصنا تصوامان امي كان غادي ياف الساقي قلا 30 يوليو داك قلا غيغوشت امك شمي سبتمبر اكتوبر امك تسوالف امك ثلاث ولا في البوساكي مثلا قلا ما كدنا هذا نبذو وتينا لا وما نجريو فور نبذو
مي الشتوى تساوي السوت تساوي دمان تسلين الفراون مفسين كفورني يتسكد دمان اما العوان صار اما يثليوين غانا دي ناب ياك دو باراتي تشاشر اسكو ساكيني شتوى كيني خص طاس ما نحسب سي جونفي غير ساكيني نسعى بلوس دو 60% دو ديفيسيت نسعى راه كفور مليح لا فان نوفمبر يكون ديسمبر بعد ديميرن اون غيان يو يرنا اسكو عندنا كاين اذا ديجا يسعى ان ديفيسيت سيمانيس سكيفيو تقولينا راه لي ستوك اما الكباراج اما انا ديفكن دي ثليوا اما دي لي ناب باش تفكن لي فوغاج مثلا نسولي ذا كيني البراج دو تقصبت اما كاين لا الساكي لو 30 جويي مثلا يصب مليح اقلاق ديال لا بريز ثنكاروث يقلن ديال الفون دو باراج الدوله بريز لن ومالكم سالم سنقرا دونك لا اكاثورا زما دينا لا نشطح بوما دما كيكا نسعى presque une vingtaine de millions de mètres cubes غير واسع un peu moins دما قبل انا عندي تولى فين كما التاكيد تفهم دار كليه يوثي هو تنح حريش امانه كيني غاسك ما نكمل هكا كيني غاسك الا كنخدم في ليسان فمان نو اما كنولاش داكشي لا هو كونتخير خلق ساعه شويت وما كان شويت كان ندى ما تسيلي واعا ما لي فوراج غير البراج كي لو باراج كيني يخدم ما شحال 3 سنين يتسكد امان الوغ كفور باش طاس يفكا امان تيزي وزو يفكا امان يبو مرداس يفكا امان الجزائر لان ومان معناها قاس نشوح وكني غطفن هكا سواطاس اما كنوني سعانا 10 ريتات ومان ما يثس كل ريتلا قاس تفط 10 ايام ما يثس كل سنه ريتات قاس تفط 5 ايام كان ايوا كني نسمغور الوقت الى قد نسنغس يعني نجبد خبارجي تلميذ هذاك الساعه ديالتي ولا فين هذا ماليش ما تبغي هذا تنوالي داكي نسوالي عباره ما كاين لا الساكي نسعى شبحال كي كاين داهن ونلقى الناس لا تور دو بريز تنسوالي سوف لا تروح عند ومان ما كنا دالين تشمن اون بليزيور نيفو دو بريز ومان تاع داين تروحوا نقوداس باش تدور على ستاسيون بومباج سينا كاع غير une station de traitement, l'eau est traitée, ماتسينا تصبون تشقعنا مان اما راه الزوغر تيزي وزو درع بن خداع روح كاين ربي مدرس اما بالجزائر تروحون تصبون وحسن سونز انرجي دونك زعما عندما كنا بالثاقيني ولا الثاقين الثاقي تيدن الثاقينا تاقي بو الثاقيني يربح زعما كان عندنا هذا النيفو عندك كان ولا شوك الحشيش وين النيفو ماكسيموم ينس عشان يصب مليح يعني لما بريد اني قديم يتسوين غير هذا هو قالك وها وين بريد انتو راه تنشوف وين بريد يتسوين عشان يتعدى ديالنا نورمالمون الا ريستورون لا شغل في الفيرما بريد عداين لا روت ناسيونال 30 سقام عشان باراج نتولي تيد سي قريب ساعدني نتوالي عباره زعما كيصب مليح اشبحني وكنتوالا نورمالمون يتشور زمان الساكيني عشان يصب سواطاس نصوم une quinzaine de pourcents عشان نتوالي غادي بريد اللي تروحون غرسا خوخ يوك نورمالمون دكاتره لا فلاش الا ريستورون البار نقنص البار مع الزام شغل تدار تاكلي دينا الا ناكس دواما اثناء ثوره تبان الفضل دينا واكيني الا دواما انا كاين وي الا دواما انا كاش تلقى اللي ديما كنا ندا مدينا الماكسيموم بوامان الماده كي الماكسيموم يعني يروح الدواس سمح لي كان اسمع راه كانت قالكني سمحتي كان مثلا
دونك هو كذا كيني تبغى ديال المدرسه وناكي هكا أي ما نساون النية أوك واش تلاقيني أوك يدرم غمنت ومن يربح وإذا كاين تقولي إغلي عندها ديبوز ومان قنص لا كو دو باراج عندها كاين لا زكزاو نورمالمون يتشور دابا عندها كاين لا شبحان دوينا كل النيفو ولا زكزاوني قيدم وانا اريد شد ساون اللي شد ساون دين لا ليميت ماكسيموم بمان اثنا صب مام فيرمي ولا شو كمان اثنا صب لا فلاش لي شوت داك السر الا شغل ينو خام صب شوت داك السر داك السر تكون تستمر شويه فوالا الا ساليت شوات انا ساليت شوات ساقل كان عندها دقيقه وين لا ليميت بمان ما يشار ماكسيموم ماشي ميسي ولا فيجي من صوت ولا فيجي تقول انا يقن ولا غير لين سود دقيقه دقيقه ها تقول وقيني قام البارني عندك النيم كيدنابين معطوب هذا لا ليميت بمان اسقر لي انا مثلا شويه كان يا بتي فيلي دو تصور نشوط بمان كوميم سي تاخوخ هذا البارني معطوب ما تشور ومان تو سا انواي تلقى تسوي نفس الجيض اللي غدا مالك قبل لي يظل تساوي 20 يوليو ويوليو 2021 هكا سوا اما انا مدنا وين روس كواسي عندي للومان يوليو جويي امان اما هكا كيقولوا فلونا النيغويا قلت سيدي نبدو غير عدان خماكيني الا غمنت ومن نبدو غير عدان غمنت ومن غمنت ومن الميثان فرانت دونك كان سوالي مثلا تاكي انا سي لا ميم دا شو كان سوالي البلون دو عندها يبدا البلون دو الفيرس نورمالمون للومان اسكو سيقولش دونك هكا دونك محسوس زلف ديالك هكا وكيل خمنيها في المعطوب يربح انا خلاص كنا البار المعطوب اثن البلون دو دي دو غرام لان نتولي غير الزات تاكيني لان نتولي غير الزات اثن بريد النير الغاشي تروح نسكريس صونا مدينه هذا النيفو بمان ماكسيموم غادي تساوي تاكيني تا فيديو تدا مالك تفاصيل نتعدل باش كان قبل نهضر في اللاس ترى البراج كي خوص كان منصب غير اسف نسباو نولي تاكي 23 مارس تزن ومن سعديت كلا فيديو كي هناك مثلا تاكيني جوهني السيخوم الدور مثلا اميك اسف نسباو لو 23 مارس تزن ومن نقراص من ومن اللي نسباو قام كلش امان هذا نسعدد الفيديو كي باش نسنعد باللي لان ومن ديال السباو سواطاس التاكسات السيفيدي دي تسوينا من عيسى تروحوا عندها من تروحوا نوكسي الجمعه سي قضيان توسيف تصور غير باراج مي السيفه كيديروا حال سكازوغان يوك سيمشي غاكين بوهير فريحه يتصور دار لاكينيا تسزل ندقس ومن سواطاس وكي ديما غرس ابدا مالك ذاكي تبغي ديني مان انا تروحوا هنا الوغ كو جونفي فيفري كوم مارس كينيا ولاش غفور مالغري ولاش غفور السيف يسعى امان عارف باللي نزمر انا وين اماناكي اثناوي انا تالي باراج نتقصد كيربح انا تاير تاكي سا فيديو تصاير هذا hadith تاكيني سان باسان كي été réalisé دينا الريف سيخوم 2 ريبوسيف نسيباو تشار abbasanagi سيكين سبومبيرامنت كاعثن غير تقصبت heureusement que ce dispositif a été réalisé دروس les quantités يتساوي mais il existe déjà
il a pu donner un peu d'eau pour alimenter le barrage de Tqsif. دونك ذا كاع دمانيك زمان سيداو وكيني ديما يونيكس كيا دان غادي ما عرفش يدبر يخدم هكا كيني امتي باسان اكنس الباسان كاع داو ما فقس ثمن سي سبا اوكا في الناس وسخ اش كنت تكملها هذا نعم السبا يسعى مان تلقيني سي ديبي افريل تصور ندوامان سي كيني انا بومبي امان باش كني انا تشار للسبا هذا كانال ترقى كيني تسوي تشار انا ولي غير زدت صوره لي فوتو هذا مالك يعني اكزما كان اول استمنت وكيني سيكل تام زواروس يدخل من القديشه كاين في الساون دامان السباعه وكنا دا تشار نتاع قصير كي تفهمها ماشي دوك اللي تيخدمن دوك كان الراي يربح سبعان الراي قلنا خدمن اشتاقين عيني لها لاس قسم زوارو لاس قسم زوارو يربح يتخدم وانا موا هاثنا السيف السباو تاقيني سمانا ياقي يسعى مازال خاصة كيقيني قناط بنبدو يسعى انا ولا ولكن السباو كاكي كثورة تاقيني لم ديقي عندها هاني انا انواع توجور سيخم دور قبل بسنا انه كان يربح تاقيني باغ كونتر ساعة على 4 سيمان le début juillet هذا من ديال السبا شكون اللي خصنا نفهمها لا عندك يحبسنا من الحباس قيم الومان الفيروس ومع ارنود كان عرزدات ثانو باساني توجور ولا سقلين وكذا باساني سقلينا ولا انا كاين ولا سي لو ديسبوزيتيف دو بومباج تولي لي تيوب زكاران c'est des tubes pour un petit peu supporter le choc des retours de pression quand on a un coup de bélier. Donc, avec les pompes dans le baman, je vais نعمل شي كاع انت غير تقصد المكان هذا avec le canal اللي تسوي امان هذا تولي على سيدي بلوا زات الماكين Justement, c'est un pompage qui est fait quand là une digue, on a dérivé des et en plus, on se pompe de gassif, le canal le canal هو كذا كيف تينا هذا ذاكينيا دو بومبي يدير النون الكانال هذا يجيب ضد كمان لي بومبي كينيا دو غاسيف هو كني الكانال غادي يسلحوا سواطاس هذه يتشار مليح باساني كنا مع الزداد كوم كوا ثاكينيا سي 10 ايام على فوتويك وي يربح دونك juillet, pourtant, c'est quoi chez Goukfou oui, ça même. محسوب مازال مانا كيتورا في جبل داما السباعو لا فوتو اللي نقبل ساعه 3 ايام لا ندي باسي 4 ايامات ثقيل ساعه 4 ايام لندي ثقيل ساعه ان بو بلوس دون سيمين يربح هذا انا جبت دامان قاسيف لا كان سيد المغرض نولي نسعى نديك الفريناكي هاد سنه نديك هكا في باري اسيف باش كنا تشجع امان الديغي امان دون لو كانال بلوس لو بومباج داكي ايوا هسن امان تروحوا غير الكانال كي يساوي غير باسن يقول لنا غير محسوب هنا باسنا كيني قلنا نقفل باش نروحوا لنا القصف 14 ثم مني غادي تجيب ذم ديك باسني يتصوض اثناء لي كوندويت يتشكى داما داخل وباراج اثناء قلا داخل كاين نكشمت سا باراج نورمالمون لو نيفو باراج هو كي النيفو مقران avec l'évacuateur de crue
مولد ومان سنيك البيطون يا غيني تروحوا نفرن الومان يتدبرديو البراج هذا علاش نبوي دمان سي تخسف نسبوبي ثنيد داخل البراج يربح داكور شو كان دروس يقود ساكي خدمه on aurait pu tirer ولا مسكلينا la vidéo le 23 mars à Tasboman. Malheureusement, ce qui a été réalisé, دروس يقولوا لنا باللي نزمر نشوف على Tasboman finalement اثنا خاص الساكيني le 30 juillet لان ومن ديال السباو يربح ايوا صغون امان ندي روح نسل السباو سوق التناقير يتشرب بعض شو كان les quantités elles sont pas très importantes par rapport aux capacités au potentiel du سباو معناه دونك تجمع داباس دروس بارابور اسكو فاشو نزمر نجم الفضاء ديني زمر من الجمام وغربايه نزمر لقاي دوبي لو موا دو جانفي حتى دوبي جانفي نهضر هكا الا قد نجبري نستومبي le projet il a mis un peu de temps la réalisation elle a été exceptionnelle on félicite tous ceux qui ont participé en un mois خدمني قوداس le bassin ولا les pompages en un mois. C'est vraiment quelque chose d'extraordinaire qui a été fait par une société étatique, Considère, et on les félicite pour ça. ثقيني ثورة نراتب باش نولاد نسنعات باللي لو 23 مارس صوت نومن المذ البحر ثقيني غطرف ندلس نقرن ببراك ثقذن صوت الومن هذا تكلم فيديو كتوريك باللي il y a plusieurs millions de mètres cubes يتصوتون par jour غير البحر دائما ندي عدان ديال السباوس قليل صوتون هاثان سيف السباو بزاف كاين نتولي عيني لا نسميك دلس شحال بمان يتصوتون تروحوا غير البحر الا قد نروح نشوط بمان غير البحر مي تسوى تاع غينيا on aurait pu récupérer, la Guinée, on a mesuré pratiquement 2 millions de mètres cubes que ça donne IOS. أنا جاد نروح عند 2 مليون غير مليون الباقي غنفضيه نسول نشجع صباح ناخذ لنا زمرا الدنيا تبدا مالك اسكواسي ديال الدون اسكواسي ديال الدون ما تجمع اوكير بوياكي نهضر ابخي بلي البروجي ديالنا كنت واخد من مزير يوسف قاسيدي الدون هذه يوم مثلا اماني دي تصوضن تاكيني ساعه ديزان دو جور مود جويي اماني كتصوضن غير البحر داكي سداو البونيك تروحون غير دلس باش تروحوا تغربوا مرداس هذا شحال بمان الا دينا لانه كان غير بزاف نشكر اسم هي كان أثناء أمان يتصوضن غير البحر أنه كان أثناء دانت لوتر فيو يتصوضن ومن غير البحر أثناء البحر بزاف لكن زعما يقول لنا بالسبعه تروحون على البحر الهان يعني أثناء تورا ذاكيني البحر أثناء ذاكيني غاكوش يسباو أدغوات هذا شو كان نخصن تورا ذاكيني سي المود جويي نخصن ومن يتصوضن غير البحر سكيفي سي كريي ان كوردون دونير شغل امو براج كنا البحر تدقير اسيفي تدقير جمع عند الرمل الى في اون اسبيس دو ديك ناتوريل تخدم هكا الناس شو كان مثلا البحر ما كنا غادي ديالي كاس الموجه يتعدى سنيك لا ديك كينيا ناتوريل سكيفي امانه صغار Eh oui, il aurait fallu faire une digue réalisée spécialement et au Kenya, le mlach وديك تشمالها. نسعو أما إنه كن ولا غاسقلين هذه دمان ونملحها. إنه كان غاسقل. نيرو في حاجة كنا نخصها اسم غراس.
ثم ذا جيني سنعتد يون البير أثنى لن ومن دقس وكسار مي ويسعر لا بومب باش كنا نجبد مانيس وغاد أنوثا غاد تسنات أثنى الفرج جيني يقرب غير عندك لا ديك نسوي اون ديريف امان دي الكانال نير جوسكو باسان يقرب غرس لقى ils ont commencé à le nettoyer ils ont commencé à le nettoyer mais n'ont pas placé de pompe سوري غنواد نغال غير وبراج اسا اثنا مكيت نتولي اللي تري با درنا يمكن تزوميد انولي باللي اثنا اون ايت ان دانستالي ان سيستيم يمكن غادي نبومبي امان مثلا سوق براج هثنا يقوداس سوجاد يقوداس انو لا سويت هذا زرزات انا نغرزات لا فوتو نظام عشان on est en train de réaliser un dispositif avec des conduites qui vont être mises sur une barge flottante. À tel point que la prise donc on sera obligé de mettre des pompes sur une barge flottante et on va pomper les prises d'eau. Le dispositif est en train de se faire. On va les féliciter. Il a fait 40 degrés à Tizi Ouzou. À Guinée, on avait 36 degrés. Arbar, un jour de repos, et bien ça travaille. Le verre guinéen, c'est la barge flottante. Elle flotte sur l'eau. La conduite qui est préparée à un flotteur. Sur la barge guinéenne, sur les côtés, on voit Zgorna guinéen, les pompes. Nous canons les entre guillemets, juste au passage, à droite, c'est le ponton qu'utilise le club nautique qui est installé. Il n'y a pas d'entraînement ni de compétition nautique. Sinon, il y a un club nautique de la base nautique de Taxis, avec des sportifs qui se préparent. D'ailleurs, il y a une fille qui s'est préparée toute l'année. Dès Tokyo, elle participe aux Jeux Olympiques. Elle s'est entraînée toute l'année des Taxis. Une des pompes qui doit être suspendue de la bâche flottante. 16 plus 5 pompes, c'est des pompes immergées, plus des pompes que l'on va suspendre. Que l'on va utiliser, plus des flotteurs. Ils ne vont plus flotter, donc on leur met des flotteurs autour pour qu'ils restent en surface. C'est ce qu'on appelle la tour de prise. Une fois que tout le dispositif, les pompes, la bâche flottante, les conduites, elles vont être réalisées, elles vont être tractées jusqu'à côté guinéen. Une des prises, c'est la dernière photo d'Evan. C'est ça. Pour le moment, la prise guinéenne, ça c'est la prise numéro 2. Elle va être ouverte et elle se fera dans le système, les conduites, la station de pompage, la station de traitement, les eaux sont traitées. C'est un petit peu le dispositif pour un petit peu pallier le niveau tellement souple, la tournée, le rond.
Voilà, juste Dawaguinir, il nous reste plus que 4 mètres d'eau. Donc 4 mètres d'eau, le trône d'action Ouaman, c'est une grenouille. Avant qu'on arrive à la prise la plus basse, le dispositif est en train de se préparer pour que dans quelques jours, pour récupérer l'eau qui est plus bas que la prise. Vers la Souadat, là, une prise, ce n'est pas une prise, c'est une vanne de vidange. Elle est au fond. Bon, on ne peut pas l'ouvrir, sinon on perdra de l'eau. Donc, le dispositif de pompage par barge flottante est le dispositif adéquat. فهمت الدمالي انت ولا فينا كيفات واقيلا Il faut qu'il y لا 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 تا خسارة الناس دونك ويقعد يتابع ويقعد يتوالين سامتي ولا فين ثوالم السباعون ديال بلاصه ديال القديش لو يقدش لكن اما هذا تخصنا لا ماضي ما تشان خاصنا ما تخصنا لا تصوير ما كان دمالي اما خاصنا خصم ديجا ce qui fait il y a un programme plus ou moins respecté il y a des restrictions les cartels sont un jour sur deux il y a un jour sur 4 sur 5 sur une semaine le dispositif hydraulique il fonctionne mal les réserves en attendant il y a des difficultés hydrauliques à surmonter. Donc, ce n'est pas facile de le ramener pendant 10 سوايع لأن كده لازم نومن une heure ou deux, même moins, même une demi-heure, même 10 minutes. بلا كنت صورنا كورسة خاطر مزورنا نتفضل لنا كل ربينيات. Il y a aussi un comportement civique à souhaiter de la part de la population juste pour remplir une حوايجه جاء هذا من ومن قادوس يوكل هذا وضن غير ذاك يسعى la position hydraulique c'est-à-dire ils sont plus bas oui le dernier étage هذا نغوصن يقود لنا نكسر من ضمن غلقنا ربنا تنسى الدمالك تص يعني تصيد اكس تسايل سورا دي ثمرت القبائل كايجيني لاني برج النوايا وقد تقص ذا مقران يرانا وقد تقص نزرا بلي كيتسايد السربايا مان الجزائر اسبوع ساكيني مازال يتسرباي شو لا كونتيتي تسكاردينا شحال يدير شجاده كينيا مازال يتسرباي les quantités sont variables selon تساوي دمان الجزائر تساوي ناس دمان عندنا 3 stations d'usine de dessalement. شو كان سعود des petits problèmes c'est quoi la trémie une journée 2 jours 3 jours 4 jours sans fonctionner ça fonctionne bien donc c'est ذاك mais ça a un problème de volume جبدت تتقصف quelque part c'est une réserve qui est à utiliser pour pallier les manques. Il était question de renforcer l'alimentation d'Alger, c'est aussi les forages, d'autres stations de dessalement, mais ça les systèmes. Donc, on continue à tirer un peu d'eau du Taxem. Même si la quantité de Saounouros, on ne pompe pas beaucoup. En réalité, il y a un problème de pression. Parce qu'il y a un manège à Din, la station de traitement. La station de traitement. Il y a aussi des problèmes techniques. Mais il y a des problèmes techniques aussi. Donc, c'est la crise qui nous gère. On ne gère plus la crise. Il y a qui s'impose. Parce que d'ailleurs, la prise basse, la pression est on se partage à manière donc الجزائر
يرفع الدمالك دونك امانه خاصا المحاضره في الها هكا الدمالك. المحاضره رغم الى وين نظن il y a aussi la qualité de l'eau. Donc, أمان إلا نسودا sur une qualité un petit peu moindre, ce qui fait le traitement ينس il est un peu plus élaboré. وزعما تصعد ريت لا كان دو سول كو إلا تجي ماني هذا الحمص العقل يوكني لو traitement il va se faire correctement. Le traitement se fait avec des analyses très poussées, le travail se fait très bien. À l'entrée de la station, il faut obéir à donc, tout un rythme, toute une vitesse de l'eau. Donc, on va faire attention. Par contre, il y a notre problème de qualité. Vide, on peut avoir des petits problèmes qui vont se créer. Donc, il faut tenir un petit peu les conduites en charge. Donc, il y a des dispositions techniques qu'il faut faire. Dommage, il faut gérer cette eau. Chacun. ينا دما كان تسد السواح قرحا سوا الطناقيني يحمل تزدي. Exactement. Le problème نظن باللي avec la Covid ça fait partie des mesures sanitaires pour lutter contre la Covid. عندك شي مسخن إلا قد يصير ديفاسنيس إلا قد يصير كي قلنا كوين يعني قادو ميس خاطر يقيم غرا وديسك شمالا من غرا سخنس. Donc ça aussi, ça fait partie des mesures. Il faut qu'on donne un peu d'eau à tout le monde, mais au moins, ça, c'est l'équité. Elle n'est pas facile parce que les conduites, elles sont ce qu'elles sont. Il y a aussi des malfaçons. Il y a aussi quelques travaux qui ont été faits un petit peu à la va-vite. Et ça va poser des problèmes. Je ne vais pas les critiquer X ou Y, mais c'est comment gérer un élan. L'hydraulique, la CA, la DE, l'agence des bassins, c'est des gens de Bilsen, on connaît un petit peu leurs préoccupations. C'est des gens le reste, ça les dépasse. Donc, la quantité de trosse, et on va la gérer avec sans gaspillage. Il faut que les gens ne s'amusent pas. Soit des automobiles, soit des trottoirs, il va arroser les pelouses. Non, nous ne sommes pas dans la période où ولاش بالزاك هاد النظام دا مالك نقول ديوث يعني تسجيل تمسلايو بدا في التساويلات ويا للديسالمون السيت اكزيت ناس الصفون ناس السيلس البحر الفوراج غينيا يعني تيكيت لا ديفياسيون بومان سيباعو تقصف نغاري باراجنا الكلية عند ملان اسكواسي دي الدون اما ندوق ساكا كيثورا كونويا ناس سوقي كي يقدشن دك وامان كنا دايرين وامان ما هاث راه دهزن ولا ما هاث زمر حال اسكواسي دي الدون هذه فاس كوساكي الطريقه ديني درنا ثالث مازال فوق أقلق le 30 juillet, tout le mois d'août, ça ne va pas être facile. Il faut de temps en temps tirer quelque chose au four, mais il ne faut pas trop quand septembre aussi, il sera ça. C'est quoi le même octobre, il sera ça, parce que c'est à Dame, le 28 novembre, il doit il a donc, il faut que ça مازال زكيرا تسوى ثقيل تسوى ثقيل مازال la maille de four, tant mieux. On voit un petit peu de temps en temps de la pluie. Sinon, le remède, c'est shha. Balak, on a la possibilité de par bateau un synagogue. C'est une solution aussi. Nous l'avons préconisé déjà depuis janvier. Le port d'Alger, il est équipé pour recevoir des bateaux les réservoirs d'Alger. Nous avons le port de Djenjen à l'est
de Djidjer. Sénégus, là, c'est barrage à 100% pratiquement. C'est pas loin de Djinjen, la map de l'ouest de Djinjen. Sina, des pompes propres. أثناء الفابور هذه هو أمان عندنا في الحوايج. أما كنا نخدم لي باج فلوتون لي باج سعدي قادوس شكاع لي ريزيرفو. أما لندنا دي الباراج قناص بني هارون. Il a plus de 800 millions de mètres cubes. Il a le barrage de Tabelot, il est presque à 100%. Il était à 100%. Il est débordé. On a eu plus d'eau quand avec les environs. Les barrages du centre d'Alger, de l'Algérie. Mais on peut, sinon, c'est le Babor. Sinon, d'autres marchandises, on peut importer de l'étranger. Ça se fait. Il ne faut pas avoir peur de cela. Il faut avoir le courage. Ça a un coût politique, ça a un coût psychologique, mais au moins, il y a beaucoup de pays qui importent de l'eau par bateau. Barcelone est connu, ça a des stations de dessalement, mais malgré tout, ça rend d'amène, à ma connaissance, ça se faisait, mais à ma connaissance, ça rend d'amène, c'est Canal de Provence à côté de Marseille. Il y avait une société spécialisée, toutes les îles dans le monde sont alimentées de cette manière. C'est normal. Donc, prendre les dispositions à l'avance, ça permet de négocier correctement, que ce soit politiquement, que ce soit financièrement. Sinon, faire les aménagements des ports de Djendjen, même l'Inde, le barrage Bni Haroun, il y a des tablions. Or, le bateau, il faut affréter des bateaux spécialisés ou d'amen. غير البور يقود les pompes ça devient amen et pomper vers les réservoirs puis ça fonctionne. Il faut faire une rotation, c'est des choses faisables, hein, c'est pas extraordinaire. Il faut c'est le besoin qui dit oui un traitement de la solution unique. تمام كلامك هذا مالك وزير ما تزبط هذا كان مسلاي نتا كراي انا مسلاي حملت في الشيني ما الا لقديش لا ريشيرش سيونتيفيك انا ذي مسنين كحريشه كيبامان لا جيولوجيا يعني ما تسبي في ثمور تسبي في شي طح تدريم ثاكني هذه لقديش هذه ونازيه لكن كاني اللي غادي ليا أثناء ثلاثة تصير تروحون على l'étranger خاطر نخص شي طح ذاك يورمخ. Les moyens, les universités, elles sont submergées par le nombre. Ça a pratiquement 65 000 étudiants. Est-ce que ce nombre d'une université, ça a 65 000 étudiants du Canada? Je pense qu'il n'y en a aucune qui fait 65 000. Et ben là, 65 000, là, c'est pas facile à gérer. On a des problèmes d'infrastructure, de laboratoire. Les laboratoires, tout là, presque dans tous les domaines, les travaux pratiques ne se font presque plus. Pour un, c'est des petites séances de rien du tout. Les travaux pratiques, ils durent 3 heures. Tout là, ils durent 1h30, une fois tous les 15 jours. Waouh! De former des gens à la hauteur. Déjà, structurellement, nous avons des tares. Structurellement, nous avons diminué. Donc, non seulement le TP de 3 heures est devenu 1h30, mais c'est une fois tous les 15 jours. Wow. Ça ne travaille pas même. Au lieu de faire une douzaine de TP dans le semestre, on en fait 2 ou 3, c'est tout. Donc, il faut l'étudiant. Donc, ça, il faut en parler d'une manière un petit peu sereine.
Voilà où se trouvent les manques. ماشي يحرشوا ينغوا الحريشه راه عندها تصعد 12 TP de 3 heures chacun. Il y aura 3 ou 4 TP de 1 heure et demie. Le gars qui est formé, eh ben, دروس زوينه يقولنا de l'enseignant الساقي. Donc les chefs etc. Les moyens ولاش نكون قال انا غنتمشاو دي فوا انت مغارين النير خاطر ولاش لي لوكو ولاش لي موين نكون في النواين نظن نبدا مالي نسالي بغي نظن ها. Voilà, donc c'est des difficultés, des problèmes, comme on dit, objectifs. Là, on a des histoires de politique, on a des histoires de problèmes entre personnes. Il faut être 1 plus 1. Il faut être 2. Il faut être 2. Le 1 est 1. Le 1 est 0, 1 fait en réalité. Donc le 0,1 n'est plus 0,1, c'est 0,2, c'est pas 2. Donc nous sommes partis déjà dès le départ. Au 1, en réalité, c'est 0,1. Sur 12 séances de 3 heures, ça devient 2 ou 3 séances de 1 heure et demie. Donc on est à moins de 10%. Voilà un petit peu pourquoi le 1 plus 1 il n'est pas égal à 2. 0,2. Eh ben voilà, donc on est très loin. Le 1 plus 1 égale 2, c'est pas 1. Il faut faire ce qu'on appelle le sous-détail du prix ou de la séance. الدمالك يعني ما سمحيك زعما هو الاستمنت نراك اساكيني ما ولاش لي كونسونطراتور دوكسيجين. ان كونسونطراتور دوكسيجين يعني ماشي تسمى انت يعني ماشي لافيون ها ماشي تسمى ها. C'est une pompe et un filtre. Une pompe et un filtre فيها ساكيني انت مبرز نكوني غير انا ونسينا راه فين نخدم ولا شنو كاين نسيو لو كان كني يعني نفكي غازالي في موسنيه نسبباس ماشي دايما انت ينبنو من السلاي هذايا ان كونسونطراتور دوكسيجين ها وي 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 اش كدير سي ان فيلتر تو سامبلومون سي تو ديك l'air il va concentrer ديك l'azote اللي لداخل et 78% d'azote هذه واحد ولا في لي باس l'oxygène c'est tout او deux une petite machine hein. Exactement. يعني ماشي تمسني ولاش ويدي السنن ils ont été écartés. Voilà. ويدي السنن عيان ويدي السنن كان صبني في هذا السن ويدي السنن تاسك المثال aussi ils sont partis en retraite. On a mis en retraite presque كان dégoûté عيان روحا. Ouais. Ce qui fait, c'est la politique par le vide. Les médiocres nous ont envahis. Les médiocres, soit ouais, soit le problème, il est là. On a des gens très compétents, volontaires, dans le domaine de l'eau, l'hydraulique, la DE, la CA. C'est des gens très compétents. C'est des gens très engagés. Ils travaillent jour et nuit. وقدنا نروحوا نرى الفاميل تنسن خدمن شو كان il n'y a pas depuis janvier on a eu trois ministres de l'eau depuis janvier. Oui, en février on a changé de ministre, il y a quelques semaines on a changé encore de ministre, donc nous sommes au 3e ministre de 2001 de l'eau. وقينا ils ont leur capacité, ils ont leur qualité. Bon, on espère que Wagner va faire un peu plus, surtout que c'est quelqu'un du secteur. Maintenant, il faut qu'il s'attelle, qu'il implique un petit peu tout le monde, qu'il implique les anciens. Qu'on a écarté, on peut le rappeler, il peut faire des choses. Faire appel à toutes les compétences, même les compétences qu'il y en a à l'étranger. Nous avons beaucoup d'actionnaires, ils sont à l'étranger, ils peuvent apporter leurs compétences, etc. ثلمير سدام عليك ثنزور يعني نزور سيدي وزير لا ما كنقارن ثلمير ثم قرانت
نسالم وتفتش لدارك تشينيا نسالم تكمل القديشينك عطا تخدم القديش يعني زدي فالمي ثم قرات دمك وزغير ما تسوي شو تسوي في هذاك الدنيا لا سيرمون نتسو تصبح الحوايج الدنيا اه كان طويل هذا اما في الليل اما في الليل اما في وقت ديسل ثالمير ثم قرات الدمالك يالتي كي تميد نساول تقرد قلاده ثالمير في وزير ديال الطفران اثاني هي ناس كوساكيني اما نزم الحالات خاصه الى وحاف هذايا ثالمير ثنو صحيح الزول إيثال يوث الزول إيال يون أقلا نوغا ليكوني دقلا غدي ثدات بوان تيفي تدولت بوسا تسجيل تاكيني غدي لي غا ثمان